ഫ്രണ്ട്സ്, വെൽക്കം ബാക്ക് ടു മൈ യൂട്യൂബ് ചാനൽ. ഇന്നൊരു കിടിലം വീഡിയോ കൊണ്ടാണ് ഞാൻ നിങ്ങളുടെ മുന്നിൽ എത്തിയിരിക്കുന്നത്. നമ്മുടെ വീട്ടിലെ കുട്ടികൾക്ക് ഇംഗ്ലീഷ്, ഉറുദു, അതുപോലെ അറബി ലാംഗ്വേജുകൾ അവർക്ക് വായിക്കാനും എഴുതാനും സാധിക്കും. പക്ഷെ അവർക്കത് പറഞ്ഞ് പ്രതിഫലിപ്പിക്കാൻ സാധിക്കില്ല. ഇങ്ങനെയുള്ള ഒരു വെല്ലുവിളി നമ്മുടെ കുട്ടികൾ നേരിടുന്നുണ്ട്. ആ വെല്ലുവിളിയെ തരണം ചെയ്യാനുള്ള ഒരു ചെറിയ ടിപ്സുമായാണ് ഇന്ന് ഞാൻ നിങ്ങളുടെ മുന്നിൽ എത്തിയിരിക്കുന്നത്. ഒന്നുമില്ല, സംഭവം ഇതാണ്. അറബി, ഇംഗ്ലീഷ്, ഉറുദു ഭാഷകളിലെ ചെറിയ ചെറിയ പദങ്ങൾ ഉപയോഗിച്ച് ചെറിയ പ്രസംഗങ്ങളാക്കി എൻ്റെ ഈ യൂട്യൂബ് ചാനലിൽ അപ്ലോഡ് ചെയ്യാനാണ് ഞാൻ ഉദ്ദേശിക്കുന്നത്. അപ്പോൾ കൂടുതലൊന്നും പറയുന്നില്ല, ഇന്ന് നല്ലൊരു അറബി പ്രസംഗവുമായാണ് നിങ്ങളുടെ മുന്നിൽ എത്തിയിരിക്കുന്നത്. അപ്പോൾ നിങ്ങൾക്ക് എൻ്റെ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടാൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുക. അതുപോലെ നിങ്ങൾക്ക് എൻ്റെ ഉപകാരപ്രദമായ വീഡിയോ ലഭിക്കുന്നതിന് വേണ്ടി തൊട്ടടുത്തുള്ള ബെല്ലൈക്കൺ ക്ലിക്ക് ചെയ്യുക. അപ്പോൾ കൂടുതലൊന്നും പറയുന്നില്ല, നേരെ എൻ്റെ വീഡിയോയിലേക്ക്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അഹ്ലൻ വസഹ്ലൻ ബിക്കും أصدقائي وأعزائي، أسعد الله أوقاتكم. كلامنا اليوم: الاتحاد هو الحل الوحيد. أجل يا سادتي، العالم يشهد في هذه الأيام كثيرا من الفوضيات والفسادات، من القتل والنهب والنزيف الدموي باسم الدين أو السياسة أو الأحزاب أو القبائل. والمؤلم أن الجرائد المسموعة والمرئية يجعل الإسلام في صف المجرمين، وتؤكد بأن وراء كل فتنة أو فساد أيدي المسلمين، كأن العالم كله جعلت الإسلام والمسلمين هدفا لإطلاق سهامها نحوهم وتلويث وجوه المسلمين بآل الإرهاب والتطرف. الناس رغم اختلاف أديانهم متحدون في مواجهة الإسلام والمسلمين. في هذه الظروف الحرجة المتدهورة الواجب علينا نحن معاشر المسلمين أن نقوم بنشر التعاليم الإسلامية النيرة أمام الناس، وأن نجعلهم على دراية بأن الإسلام هو الطريق الوحيد وهو الصراط المستقيم، وأن كل طريق سواه فمرده إلى النار. ومع ذلك علينا أن نتحد رغم الاختلافات الواقعة في داخلنا. المسلمون إذا تقاتلوا وتشاجروا في أمر يسير سلط الله عليهم الجبابرة، كما في حديث أخرجه البيهقي: كما تكونوا يولى عليكم. فلنترك المقاتلات التافهة والمشاجرات التي ليست فيها أي فائدة تعود إلى الأشخاص والمجتمع، ولنكن يدا واحدة خلاف العدو حتى يطهر الله هذا العالم من الأنجاس والأرجاس. وفقنا الله لذلك، وفقنا الله لما فيه صلاح للإسلام والمسلمين. آمين. السلام عليكم ورحمة الله. أخوكم في الإسلام شمس الدين.